Peace be upon you. السلام عليكم. السلام عليكم. Welcome. أهلا وسهلا. أهلا وسهلا. What is your name? ما اسمك؟ ما اسمك؟ My name is Usman. اسمي عثمان. اسمي عثمان. How are you? كيف حالك؟ كيف حالك؟ I am fine. أنا بخير. أنا بخير. Where are you from? من أين أنت؟ من أين أنت؟ I am from Pakistan. أنا من باكستان. أنا من باكستان. Nice to meet you. تشرفت بلقائك. تشرفت بلقائك. See you again. إلى اللقاء. إلى اللقاء. Goodbye. مع السلامة.